يا وجودي وجد عودا على الديرة غريب، حدته دنيا همها رغيف ياكله. يا وجودي وجد عودا عن الديرة غريب، حدته دنيا همه رغيف ياكله. يتحرى نجمة السيل في وقت المغيب، مشتهي شوفة عياله وربعه وأهله، ما حصل له في دياره من العيشة نصيب، والعيال صغار ما من رجال تحمله. قال بصبر واتحمل ولو وضعي صعيب، بتحمل لين تفنى العظام الخاملة. عشت بالدنيا وخالطت شبان وشيب، والحكيم من الخلايق جيله والسلة. كل منشد صاحب العقل والراي الصويب، قال في هذا الزمان الحياة مجاملة. غيرتكم فتنة المال والوقت العجيب، والولد وبلاك بيري بجيبه يحمله، والمرأة للسوق تركض ولا أدري وش تجيب، ورعها لا صاح تمشي وعادي تهمله، والابو مشغول ما عاد يسأل عن قريب، والاخو اصبح مجرد حروف وتكمله. ما بقى للضيف عند العرب حشمه وطيب، ما نعم الناس والناس ما هي كاملة، والجروح كثار والطب ما فاد الطبيب، ذا لفاه الموت ما ينفعه غير عمله. قلت يا شايب سألتك ومن حقك تجيب، بس علمني زمانك وربعك وأهله. قال أنا يا أبوك ارتاح لا شفت الشعيب، قال أنا يا أبوك ارتاح لا شفت الشعيب، والخباري غطت الروض الأخضر وسهله، بيت عز داخله عود بالحكمة رهيب، ما ملك غير الغنم ولا باعر وجمله، ينشرح صدره ليامن سمع له صوت ذيب، يكرم الضيفان والذيب حتى يشمله، وينشرح صدره ليا شاف ربعه والصحيب، لو يجي عنده صغير يسلم فزله.